مهرباني سائين منهنجو نالو آهي مراد بخش گبول مان فيض محمد مرحوم جو پٽ آهيان. اسان هتي قديمي رهون ٿا. انگريز برطانيه جي ٽيم جي اسان جا ڳوٺ آهن پڪا. اسان جو نور محمد نالي تي اسان جو مشهور آهي آهي اسان جو نور محمد جي نالي تي اسان جا هتي پڪا سروي زمين آهن قديمي اسان جا اسان هتي رهون ٿا. اسان جا زمين هي جيڪو 7 8 سال ٿيا آهن ڪتي جو پٽ ملڪ رياض وارا آيا آهن سڄو اسان جو زمين قبضو ڪري به ديوار هڻي اسان جا 50 ايڪڙ زمين سروي جا قبضو ڪري ويو. هنن جو اسان هائي ڪورٽ ۾ ڪيس آيو آهي، ڪيس به هلي ٿو، هن کي اسٽي به لڳل آهي، هن جي باوجود هن قبضو ڪري پيو، هن جا قبضا پيا هلن، بلڊنگون پيو بنائي. هن کان ٻاهر ڪجهه اسان جا زمين بقايو هو سروي زمين ۽ اسان جو ڳوٺ بقايو 24.25 ايڪڙ اسان جو پڪو سروي زمين آهي. اسان جو ڳوٺ آهي نور محمد جي نالي تي. هاڻ 3 ڏينهن چوٿين 4 ڏينهن کان وٺي هاڻ اسان جي ڳوٺ تي اچي حملو ڪري ٿو. هي ايس پي جيڪو آهي ملير ضلعي جو هن کي ساٿ سڄو اهو ڏئي ٿو. قبضا گروپ اهو ئي آهي، هن جو نالو صرف پوليس حفاظت جو، باقي حفاظت ڪونه ٿو ڪري. هي قبضا گروپ ڪرڻ وارو هن سان بلڪل مدد سڄو ڏينهن رات هن سان گڏو گڏ رات به سڄي رات اسان جي گهر جي سامهون هتي گاڏي موبائل پوليس جو بيٺل هو. سڄي رات هنن ڪم پئي هلائي. اسان جي ڳوٺ کي اسان کي ڌمڪيون ڏين ٿا، بابا هاڻي هتان نڪري وڃو، هي ڳوٺ خالي ڪريو. اسان کي ڪلهه به هتي اسان جا پڪا سروي زمين هئا، انهن زمين ۾ ڪنهن مهل چئي ٿو گٽر جو نالو ٿو وٺي وڃان، ڪنهن مهل چئي ٿو روڊ ٿو بنايان. ڪلهه هتي ڪم پئي ڪئي، بلڊوزرون پئي هلائي، اسان جو رستو سڄو ڳوٺ جو بند ڪيئن. اسان وڃي ڪاغذ ڏيکاريا، بابا ڪهڙو اسان سان اهو ظلم ٿو ٿئي، ڪهڙو اسان ڏوهه ڪيو؟ هي اسان جا پڪا سروي زمين آهن، انهن کي اسٽي لڳل آهي، انهن جو توهان اهي رستا بند ٿا ڪريو، انهن ۾ گٽر ٿا نالا اوهين وجهي ڇڏيو ٿا. اسان کي ماري ڪٽي اهي ملڪ رياض جا ڪتا جيڪي آهن انهن ماري اسان کي موبائل ۾ وجهي پوليس وارن به اهو گڏاپ ٽائون سٽيء جو ٿاڻي جو اسان کي پوليس وٺي وڃي لاڪ اپ ۾ بند ڪري ڇڏيو آهي. پوء اسان جا ڳوٺ وارن اسان سان هيلپ ڪري اتان کان ڪڍائي آندو آهي. اسان اسان جو عرض آهي توهان سان، هي اصحابي ويچارن اسان سان ور ڏاڍو مدد ڪيو آهي، ڪرن پيا، هير به اسان سان ڪرن پيا، هي ڪرن پيا. ۽ اسان جيڪي ووٽ ڏناسين سڄي ابا ڏاڏن اسان پي پيء کي ڏنا، هاڻي پي پيء جو اهو ئي نتيجو اسان کي ملي ٿو. هير لوڙهيون پيا، هي جيڪو آهن اسان سان ڪتا پيا ڪرن. هي ڪڏهن 3 ڏينهن کان آيا آهن پنجاب کان، پنجابي آيا اچي آهن اسان کي ٻچن کي لتاڙن پيا، اسان جي ڳوٺ ۾ پون ٿا. هاڻي اسان جو عرض آهي، گذارش توهان کي آهي، جيڪو اسان سان مدد ڪري سگهو ٿا توهان سائين اسان سان مدد ڪريو.